زوس من کبا د فورا محمد حسین تا دعوات وکوم اغا د روسیا تم سہرائے فاطمہ تم واسلائے فاطمہ تم سہرائے فاطمہ تم واسلائے فاطمہ تا پر تخلیق شدا دنیا بندے خگائے فاطمہ تام واسلائے فاطمہ تام سہرائے فاطمہ تام واسلائے فاطمہ داس پر میل محمد جگر ٹکڑائے فاطمہ تام واسلائے فاطمہ تام سہرائے فاطمہ تام واسلائے فاطمہ آئے تیت تیر گواہ دے تمرا پاک زائے فاطمہ تم واسلائے فاطمہ تم سہرائے فاطمہ تم واسلائے فاطمہ قانون جہان دے تدنور جلوائے فاطمہ تم واسلائے فاطمہ تم سہرائے فاطمہ تم واسلائے فاطمہ تم مریم دے بلان تم مریم دہا دجائے فاطمہ تم واسلائے فاطمہ تم سہرائے فاطمہ تم واسلائے فاطمہ تدا اہل بیت یہ محور تدا اہل بیت واسطائے فاطمہ تم واسلائے فاطمہ تم سہرائے فاطمہ تم واسلائے فاطمہ رب دے اہو خلق نا خفا رب دے اہو خلق نا خفا چنا خفائے فاطمہ تم واسلائے فاطمہ تم سہرائے فاطمہ تم واسلائے فاطمہ ٹولو شباز میں نہیں ٹولو شباز میں نہیں سے سب نیائے فاطمہ تم واسلائے فاطمہ تم سہرائے فاطمہ تم واسلائے فاطمہ ماں سے
سيل تي بشوا ما سيات سيل تي بشوا تادما أسرى فاطمة تام واسلاء فاطمة تام سهراء فاطمة تام واسلاء فاطمة.